ۋاڭبياۋدا گاۋ چىچاڭ نېمىشقا بىر ئادەتتىكى بىر بېلىق ساتقۇچىدىن شۇنىڭدەك بىر كاتتا ئادەمگە، دارىنۋۇغا ئۆزگىرىپ كېتەلىدى؟ بۇ گاۋ چىچاڭنىڭ مەخپىيىتىنى تىڭخۇا جاۋزۇ دەيدۇ. يەنى سەن ئىقتىدارسىز، بىلىمسىز، كۈچسىز، پۇلسىز ۋاقىتتا ئۆزۈڭدىن كۈچلۈكلەرنىڭ ساڭا ئېيتقان نەسىھەتلىرىنى ياخشى ئاڭلا، شۇلارنىڭ دېگىنى بويىچە قىل دەيدۇ. ئۇستامنىڭ دېگىنىنى قىل، قىلغىنىنى قىلما دېگەن ئىبرەتنى سۆزلەۋاتىدۇ. ئەنشىن، ئەنجىڭگۇەن بۇنىڭغا سېنىڭ بۇ ئادەتتىكى بۇنداق چەمبىرەكتىن چىقماقچى بولساڭ، سەن سۈنزى بىڭفانى ئوقۇ، سىدا مىڭجۇنى ئوقۇ، ئوقۇدىمۇ، ئوقۇمىدىمۇ قاراڭلار. ناھايىتى ئېپ، ئەستايىدىللىق بىلەن ئوقۇپ، خاتىرە قالدۇرۇپ، يېزىپ، شۇنداق تەتقىق قىلىپ ئوقۇدى. مېنى قوشۇۋېلىپ، فىلىمنىڭ داۋامىنى ئاڭلاڭلار. چىن شۇتىڭ داسا بۇنىڭغا، بۇنداق كۆينەكنى كىيگەن ۋاقىتتا، ھېلىقى ياقىسىنى تېشىغا چىقىرىپ قويۇپ، مانداق كىيسە، مانداق لاۋدانغا خاس دېگەندە، ماقۇل دەپ تۇرۇپ، شۇنداق تۆۋەنچىلىك بىلەن ئۆگەندىمۇ، ئۆگەنمىدىمۇ؟ ماڭسۈن كەنتىدىكى ليۇ تيەن بىلەن كۆرۈشكىلى بارغاندا، تازا پېچەت ياسىنىپ، گالستۇكلارنى تاقاپ قىلغان ۋاقىتتا، يەنە بۇ داساۋ چىقىپ، ھە، بۇ سەن بىلەن كۆرۈشىدىغان گەپ ئىدى، سەھرا يېزىدىكى بىر كەنت باشلىقى. ئۇلارنىڭ ئالدىغا بۇنداق ھەيۋەت پېچەت ياسىنىپ بارساڭ بولمايدۇ. ئامال بار، مۇنداق تۆۋەنچىلىك بىلەن ئىللىق، يېقىملىق ھالەتتە ياسىنىپ مانىڭدەك بار دېسە، دەرھال گېپىنى ئاڭلاپ، ياسىنىشنى ئۆزگەرتتىمۇ، ئۆزگەرتمىدىمۇ؟ تەيشۇ بىلەن يېڭى كۆرۈشكەندىچۇ، تەيشۇ دەپ ھۆرمەت بىلدۈردى، شۇنداق ھۆرمەت بىلدۈردى. گەندى دەپ دېگەن تىزلىنىپ كەتتى، پۇتى قاتتىق تۇتۇلۇپ، شۇنداقمۇ يا؟ كېيىن بۇ تەيشۇ بىلەن ئازراق زىددىيەتلىشىپ قالغان ۋاقىتتا بۇ يەردىكى داساۋ يەنە ئوتتۇرىغا چىقىپ، چاينى قۇيۇپ بېرىپ، ئاچچىق بىر چاي ئىچە، ئاچچىقىڭنى بېسىۋال دېگەندە، ئىچىپ بوپلا شۇنداق ئاچچىق يەنە ئۆزىنى بېسىۋېلىپ، يەنە تەيشۇ بىلەن مۇناسىۋەتنى ياخشىلىدىمۇ قانداق؟ دېمەك، ئادەم مۇۋەپپەقىيەت قازىنىمەن، نەتىجە قازىنىمەن، ئىلگىرىلەيمەن دەيدىكەن، ئۆزىدىن بىلىملىكلەرنىڭ، ئۆزىدىن بايلارنىڭ، ئۆزىدىن تەجرىبىلىكلەرنىڭ ئىشقىلىپ مەغلۇپ بولۇپ باققان، نەتىجە قازىنىپ بارغان شۇنداق تەجرىبىلىكلەردىن، شۇلاردىن ئۆگىنىش كېرەك، گېپىنى ئاڭلىشى كېرەك. مانا بۇ ئەسەرگە قارىساڭلار، بۇ كۇاڭبياۋدىكى بۇ گاۋ چىچاڭنىڭ مۇۋەپپەقىيەت قازىنىشتىكى بىر سىرى. ھەتتا مۇشۇ كۇاڭبياۋ دېگەن فىلىمدە بىز گاۋ چىچاڭنىڭ ئەسكى ئادەم ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، نېمىشقا بۇنىڭغا ئۆچ بولالمايمىز؟ ئەنشىننىڭ ناھايىتى ياخشى بىر ئىستىللىق بىر ساقچى ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، نېمىشقا ئۇنىڭغا ھەقىقىي ئامراق بولالمايمىز؟ سىلەرچە نېمىشقا؟ پىڭلۇنچۈگە مەرھەمەت. ئەمدى بۇ كۇاڭبياۋ ناھايىتى خول بولۇپ، ھازىر ئۇ ئىككىنچى بۆلۈم چىقىدىكەن، ئاخىرى ئانداق چىقىپ قالارمۇ؟ تولۇق نۇسخا 90 قىسىمكەن، تۇقاران 39 قىسىم چىقىپتۇ، دەپ نۇرغۇنلار قىزىقتى، شۇنداقمۇ؟ بۇ كۇاڭبياۋمۇ ئەسلى بىر شاۋشۇ، بىر ھېكايە كىتاب. ئەمدى بۇ كىتابمۇ ھازىر ناھايىتى خول بولدى. ئۇنىڭ كەينىدە يەنە 36 تەدبىر، سۈنزىنىڭ ھەربىي ئىشلار دەستۇرى. ئەمدى ما يەردە قاراڭلار، سۈنزى بىڭفا بىلەن 36 تەدبىر ئىككىسى ئىككى كىتاب. نۇرغۇنلار مۇشۇنىڭ قىزىققانلىقى ئۈچۈن بۇ يەردىكى كۇاڭبياۋ، سۈنزى بىڭفا، 36 تەدبىرگە قوشۇپ، يەنە گۇيگۇزىنى قوشۇپ، تۆت كىتاب كىراسى بىلەن قېتىلىپ ئاران 55 كوي. يەنى بىر كىتاب 13 كوي ئەتراپىدا. ياقتۇرىدىغان دوستلار چۇچۇاڭغا كىرىپ سېتىۋېلىڭلار ياكى فېنسوچۈنگە كىرىۋالساڭلار، مەن شۇ يەرگە ئەۋەتىپ بېرىمەن. 干嘛？什么事情啊？ 前面有闯红灯拍照，金海这么多年，我花了这么多钱，可不是今天给你交罚款的。导航结束，走的时候把导航给我关了。什么档次，跟我用一样的导航。